ڀائي ڪرڻو ڪم ڪرڻو آ ته پوء انشاء الله تعاليٰ اهو ماڻهو دلچسپي ڪري وٺي ڪري ٿو. اڄ جو وڃ ته پهريون ڪهڙي رنگ جي بس آئي چڙهي؟ پهريون؟ ها. ڪاڏي اوڏي؟ ها. اڄ وري ڪم ئي نئون ڏٺو مون ڪنهن ۾. ڪيئن؟ هي بسيون جو اسٽاپ جيڪو آ اڳي هتون پنهنجو حرم کان وينديون هيون نه بس آشا ان جيڪي هي گولائي ۾ چاڙهي روڊ مٿي هتي بسيون بيهنديون هيون. هاڻي نه آهن هاڻي ٽيڪسيون بيٺيون آهن. تو. مان کي سڌو مان پڇيو بسيون ڪا ڪدھر کڙي ھوتي ھي بنگالي هي سيڌا جاؤ 10 منٽ کا راستہ ٿوڙا ھي ادھر بسين کڙي ھي هن جو اسٽاپ به الڳ ٺاهي ٿو. ها اهڙا ئي هونديون آهن ني. مسجد عائشه جي لاء. ها پري پاسي ڏو ڪنڊ تي ٻڌايو پاسي ڏو هن پاسي ڏو. ها. بسيون ماڻهو هڪ ليڊي مان ٽڪيٽ ورتم مان وري چيان ته مان چيو هن چيو بنگالي هتي عمران 4 ريال وٺندا اهي. ها. 4 ريال. ٻه هيڏو ٻه هوڏو. ها. پر 4 ته نه اتي. ها. 8 ريال اتي. نه بابا. هلو. مان چيو پوء اسان ٽيڪسي جو فائدو پوء هن جو ڪهڙو فائدو. ها. ٽيڪسي 5 ورتا واپسي. ته پوء 5 صحيح آهن ني. 5 صحيح آهن. مان چيو هي ٽيڪسي ته 5 ٿي وٺي هي ٿو وٺي 8 ريال. ها. پوء فائدو ڪهڙو. هي نه نه پوء هاڻي وڌايا هوندو. پنڌ ٽڪرو ڪري هنن ڏي وري اچون. اڳي 3 ريال وٺندا ها 3 گهڻو. نه سي 3 هيا نه سي. عمري کان 2 ريال نه سي 2 ڀريا سي 2 به 3 به هاڻي وري 4 4 4 به نه. پوء 8. هاڻي ويم ته جيڪو آهي ڏيڻا پيا. مان چيو هاڻي ڪا اتي هڪڙي ڪراڙي به اچي وئي اها ويچاري اها چيائين بابا مان مسجد عائشه هلندم. مان چيو ها مان هتي ٽڪيٽ وٺ. ها. ان کان به 8 ريال اتي. اڇا. ويٺا ئي گاڏي ۾ 2. سڄي گاڏي خالي. گاڏي خالي بس ان جو ٽائيم هو ٻي گاڏي جي سائيڊ ۾ ٻي اڳيون لڳايس ها. ۽ هن گاڏي اسٽارٽ. توهان جي بس بس هلي آ 8 ريالن ۾ پرسنل گاڏي صفا 2 بس ماڻهو پرسنل. 8 ريالن ۾ تنهنجي بس هلي آ ٻيو ڇا کپي. هي ته وڏو سسٽم آ ۽ انسانيت باقاعدي آهي. ها. باقي هنن ۾ ان جي گلا نه ڪجي الله پناهه ڏي هي پنهنجي جاء تي ڪجهه به آهن. پر معنيٰ جيڪو گورنمينٽ سسٽم آ اهو باقاعدي آ وڏي انسانيت آ ماڻهن جو قدر آ هتي حقيقت آ گورنمينٽ وٽ باقي هي جيڪي ٻيا جيڪي آهن نه هي جيڪي جبا پيا گهمن ٿا پيا انهن تي احساس گورنمينٽ وٽ قدر آ پوء موٽي اچي عمرو ڪئي ويم سڌو اتي موٽي اچي عمرو ڪيم هي ڪيم هيٺ ها هيٺ طواف هيٺ ڪيم ها پوء وري صحيح آهي مٿي ڪيم اڇا هيٺ ها هيٺ وري ماکي چوان ته هيٺ مٿي صحيح آهي ها ڇو هيٺ ڪري آني صحيح به صحيح وري مٿي ڪئي ها پنهنجي شوقيا معنيٰ ها بس مٿي بس صحيح آهي ٿورو وڪڙ اتي گهٽ آهي ها اتي وڪڙ گهٽ آهي ها وڪڙ به گهٽ آهي چاڙهي ڪونهي ها چاڙهي به ڪونهي چاڙهي ڪونهي سڌائي آهي وڏو سياڻو عمرو به ڪري آيم بچت به سمجهه ڪئي هن جي صفا مر وئي. موٽ تي آيم ته 5 ريال وڌا. ها. موٽ تي 5. ٽيڪسيون وري هيڏو بيٺيون آهن. ها. هو وري هوڏو بيٺا آهن. موٽ تي ويم. توکي ٽڪيٽ ڏني هو ني؟ ها. ٽڪيٽ اها تنهنجي 4 روپئي واريء ۾ وري واپسيء ۾ به ان تي ئي اچي ها نه نه ائين نه ڪيو نه سائين. اڇا سائين. ها اتي ٻي وٺندو ٻيهر. ها. مان چيو واپسيء ۾ اي سي پي آئين گي نه. چي نهين دوباره ادھر سي لينا. مان چيو پوء ته هتون 8 ريال 8 ريال. عربي سمجهي پيو يا اردو پيو ڳالهائي؟ اردو پيو ڳالهائي. نه بابا. ها. مان چيو واهه جوان. واه واه. هتون وري 8 ريال هن کي ڏيان 8 هن کي ڏيان. ڦڙي. ڀي ها. خراب ٿو ٿئي يار. ها رهي ڇڏي ني ڏس خيال ته ڪر ني ڀاڄي الائي ڇا آهي. الائي ڇا ڀاڄي.